اهي ڪڏهن جان ڪونه ڇڏيندا. ويهه ته ڪچهري ڪيون. ٻيو ٻڌاء گلشا. تون ڀيڻ ويٺي آهين نه مومل، سچ ٿي چوان. منهنجي دل صفا مري وئي آهي. ڪنهن شيء جي به چاهت ناهي رهي. ائين لڳندو آهي جيئن لاش پئي گهمان. اهو ڪيئن ڀلا؟ ڇا جي ڪري؟ جيڪي منهنجي من ۽ تن تي گذري آهي نه، ائين لڳندو آهي ته مان اندران مري چڪي آهيان. مڙئي ٻاهران کلي لوڪ سان نڀايان پئي. زينت، انهي کي تون وسارين ڇو نه ٿي؟ وسري وڃ نه، ائين سمجهه ته تو رات خواب ڏٺو، صبح اٿين ته ڪجهه ڪونه هو. ائين تون هن حادثي مان به نڪري ويندينء ۽ توکي ذهني به سڪون ملندو. مان ته چوين ٿي اهي سڀ ڳالهيون ذهن مان ڪڍي ڇڏ ته ڀلو آ. ڏک جيڪڏهن پوتيء جي پلو ۾ ٻڌل هجن نه ته انهن کي ڇوڙي ڇڏين. ڇڏ انهن ڳالهين کي. تون ٻڌاء، تون ڪيئن آهين؟ مون کان نه پڇ ته آئون ڪيئن ٿي گذاريان. ٻڌڙي، مون هڪڙو خواب ڏٺو آهي ۽ توکي خبر آ، منهنجا خواب سچا هوندا آهن. هم، ڪهڙو خواب ڏٺو اٿئي؟ منهنجي باري ۾ ڏٺو اٿئي؟ هم، خبر اٿئي مون ڇا ڏٺو آ؟ مون ڏٺو آ ته تنهنجي ۽ ادا ملهار جي شادي ٿي ٿئي ۽ مان توهان ٻنهين کي لائون ٿي ڏياريان. هل ڪوڙي، ائين ٿي چئين نه؟ ڪوڙ ٿي هڻين نه؟ تنهنجو قسم راڻي، مان ڪوڙ نه ٿي ڳالهايان. مان توکي ڪنوار جي روپ ۾ ڏٺو آهي. سهڻي، سيبتي، ٺهيل ڪنوار. آئون ته سڀ اميدون هاري ويٺي آهيان. هاڻي مون کي ڪا به اميد ناهي. ڪنهن ڏينهن چانڊروڪيء جي فون تان ڳالهائين ڇو نه ٿي ادا ملهار سان؟ ڳالهايو اٿم، پر انهي کان پوء دل بي چين ٿي وئي آهي. گهڻو ئي پاڻ کي روڪيان ٿي، پر الائي سمجهه ۾ ئي نٿو اچي. ڏاڍو دل کي جهليو اٿم، پر وقت جي لڇ پڇ ۾ مان بيزار ٿي پئي آهيان. مومل ائين نه ڪر، هي سٺو ناهي. تون هزار قسم کڻ پر اها ڳالهه مڃڻ جي ڪانهي ڪا ته خان بهادر جا ماڻهو ائين اوچتو حملو ڪري ساليء کي ڇڏيا وڃن. افسوس آهي بجار خان مان توهان لاء هيڏي رڪس کڻي وڙهيو آهيان. ايتري حد تائين جو رات جو انڌيري ۾ صالح کي کڻي جهنگ ۾ مارڻ لاء ويس. جهنگ ۾ هٿ سان وٺي ڀڄائي ڪري ۽ چئي ٿو ته صالح ڀڄي ويو. منهنجو هڪڙو ڪانسٽيبل زخمي ٿيو آهي سرڪار توهان سمجهڻ جي ڪوشش ڪيو. مون کي به ٻانهن ۾ گولي لڳي آهي سرڪار. ائين جو ائين آ جيئن تون چوين ٿو ها. جيڪي توهان جي مرضي سردار توهان آهيو شينهن. شينهن جي مرضي آهي ٻچا ڏي يا آنا ڏي. بهرحال ڪڏهن جا ڏينهن وڏا ته ڪڏهن جون راتيون وڏيون. اها به چوڻي اٿئي. ۽ ها ٻڪريء جي ماء ڪيسيتائين کير جو خير گهرندي. اها به ٻڌڻي اٿئي. توهان جي سر کي سمجهي ويو آهيان سائين. الله مالڪ آهي جيڪڏهن اهڙيون ڌمڪيون ملن ته مان به پوليس عملدار آهيان ڪو ننڍو عملدار ناهيان. ويرن جي وستي ويرن جي وستي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.